قۇتادغۇ بىلىك. يۈسۈپ خاس ھاجىپ. ئالتىنچى، ئىنسان بالىسىنىڭ قەدرى بىلىم ۋە ئەقىل بىلەن بولىدىغانلىقى سۆزلىنىدۇ. خۇدا ئىنساننى خىللاپ تاللىدى ۋە ياراتتى. ئۇنىڭغا پەزىلەت، بىلىم، ئەقىل ۋە پاراسەت بەردى. ئۇنىڭغا قەلب ئاتا قىلدى ھەم تىلىنى راۋان قىلدى. ھايا ۋە گۈزەل خۇلق، قىلىق بەردى. بىلىم بەرگەنلىكى ئۈچۈن ئىنسان بۈگۈنكى بۈيۈكلۈككە ئېرىشتى. پاراسەت بەرگەنلىكى ئۈچۈن تۈگۈنلەر يېشىلدى. خۇدا كىمگە ئەقىل-پاراسەت ۋە بىلىم بەرگەن بولسا، ئۇنىڭ قولىدىن كۆپ ياخشىلىقلار كەلدى. بىلىمنى بۈيۈك، ئىدراكنى ئۇلۇغ دەپ بىل. بۇ ئىككىسى خىللانغان بەندىنىڭ مەرتىۋىسىنى ئۆستۈرىدۇ. بۇ سۆزنىڭ دەلىلى سۈپىتىدە مۇنۇ سۆز كەلدى. بۇ سۆزنى ئاڭلىغىنىدە سۆزۈڭنى شۇ يەردە توختات. قەيەردە ئىدراك بولسا، ئۇلۇغلۇققا ئېرىشىدۇ. بىلىم كىمدە بولسا، ئۇ بۈيۈكلۈككە ئىگە بولىدۇ. پاراسەتلىك ئۇقالايدۇ، بىلىملىك بىلەلەيدۇ. بىلىملىك، پاراسەتلىكلەر تىلىكىگە يېتىدۇ. بىلىمنىڭ مەنىسىنى بىل، بىلىم نېمە دەيدۇ؟ بىلىم بىلگەن ئەردىن ھامان كېسەل يىراقلىشىدۇ. بىلىمسىز كىشىلەرنىڭ بارچىسى كېسەلچان كېلىدۇ. كېسەلنى داۋالىمىسا، كىشى تېزلا ئۆلۈپ كېتىدۇ. يۈر، ئەي بىلىمسىز، كېسىلىڭنى داۋالا. ئەي ئالىم، بىلىمسىزلىكنىڭ داۋاسىنى سەن ئېيتىپ بەر. پاراسەت بىر چۇلۋۇردۇر. ئۇنىڭغا ئېرىشكەن كىشى تۈمەنلىگەن ئارزۇسى بولسىمۇ تىلىكىگە يېتەلەيدۇ. قارا، پاراسەتنىڭ كىشىگە پايدىسى كۆپ. بىلىم بىلگەندىن كېيىن كىشى ئەزىز بولىدۇ. ھەرقانداق ئىشنى پاراسەت بىلەن ئىشلە. ئېرىشكەن ۋاقىتلىرىڭنى بىلىم بىلەن مۇستەھكەملە.